وده الطبيب قفتي حنوصنا يا بلدي انه قطع ديك بالطبيب كاكو مشغوله يا لكن واختيار الادرير كود وده هل ليسين ان ام باك كبدي اسكو سو خدير كود كلا بينودي كبدي نينكا كوكو سو خدي انو حنون كان قبي اللي وي اوغيت سيداد وشيغيسو ان مختي دمبه يدا مخا كلا مدتين حد كلا مدتين جويريه وهدنا اللي تيك توك horta اللي دام وي دلك جوجتي horta dalka marka waa ka tagay horta meel dalka marka horta iyadu way ogtahay hooyo 10 xeer xafiis bas la galana askara way ogtahay soo ma garanaysid hooyo anu inta marka ka tagay hooyo xoog bay u silacday bukaas 10 askar bay isla galeen gabadh waxa jirta ma laha passport dhulka haysato askariyada u soo baxday ma aan arag anu waagi hadaan arkay de aniguba subxaanallah ma garanaysa gabadh aanu deeni 10 maxay hadeen ma dadka garanaysaan hay laakiin hooyo waa qof iska bedawa شو ما قررنيش أو أقل في إيه absolutely ما في أقل في أقل أوفرزو قبل أنا مصروف فيه هني أنا محايا زي ولي ولا لها قبلها هي تلمي شقيني تا absolutely ما في محايا زي أرن تاسود بقى كده عبي أقل فينا يكبر حلو إلى وحي يكبر حلو قف قف بالآذن شو ما قررنيش ده المي هي جابوا ده عبي طبعا حفيز بس لا قالين طبعا كي حفيز ناك تاسع وصو بحذي شو ما قررنيش يصير ريبورت ولا قري ما قررنيش أنا لكن دراتي ودم بيسي وأنا تيجي waxa joogta hadda gabadh caasha layla walaasheeda hoydo oo yiday oo dhulka sala dhacday iyadu si qof taagan oo dib xoog dhis u sheegato saan batri kanaan wacaya kanaan la hadlaya kanaan la hadlaya un batri gabadha walaashe ma yeah. garanaysid ya haye saas gabadha walaashe may maxay reeshuwe iyo nafteeda shuwe Juwariya. Aisha, magaray sawi oo dhulka isla dhacday. Yaani iyaduna waxay tiraan, "Ahaash, may wacaash, Aisha." Walaashi, iyadu walaashi bahedu soo kurisay. Absolutely صح ها لكن ما هي هذه شويرية واحد تقول إن كهر كسي وعيا إن كرز واك بشير بيرسو هالله وحلي وحقبت حتى ياسين كي تجاي كهال يقول لي لا لا ما هذا أرنتي واحد لكرتين عنو بمحل شرعي جاي كوبين يهاي ما كران يسا ودتر كسي دك دك سان وقبل حي لهم بقى شدة ده أنا لبش لبش شيء ودري أنت هكو صورتي لأنه شغال يبقى محل هذا أي شغال كلينا وسكوب بدري للدوني كي كلينا دي دي جايس كهذا للدوني marka airport ku dhinta inta la igu sameeyay waxay gabadhu haddii maadu xaqiiqda ha qaadato soo ma garanaysid sax ayaa laba maxayday direct interpretation dadayda ayaan degdeg marka week joogay ayaa airport oo la dhigay gabadhaasi ka bixino xaqiiqdii tii qaad xaqiina hooyo aanu sameeyay maxayday wakaalada ku way si qaad xaqaaga oo adigu isku dabar tii dhibaatada subhanallah waxaas oo dhan dadkan hadlay waa ka yaaba dhibaatada soo marnay ya igoo tobal operation ka shay qof أولي أي حي دي ما كحوم هاي إن محي هذي محي هذي نكيو محي هذي إن كي أنا هرت إلا إمك هذا الكيس حوم ماكو ما كيرو سوو دي بعتها سوو دي بسمي معاي وارهم وارهم إن الله مع لكن الصابرين كيس سمي إن الله مع الصابرين ولا ماي نكيس ده سمي ها والله نكيس ده سمي إن ما تلاقي سو قرب شوك سدو يا أو دول ميجي سلو تاجرو يا إمك حتى مرك ما قال ناقة كلي واحد قال مكان الشوك بابا كوسي جرابة شوك لا بابا بيكوسي دعيبة تقول بقى هو جورسن كرامي لكن مكان وحي أنا ما قال يو أنا بس سبحان الله لا محد أيادو كشيء ما إيش هذا سكوت ورد بحاي ما إيش هذا كشيء وام حي محي بابا سلاه والله بلاي وارهم ولا أم محمد إن سند ده سند كده إسكور ستين هرت قف كنين كاس ده أما ما جرنا يسا جرب سيا سد إيك دب تاعات شيء جرنا يسا ولا على جرب سيا أما يراها محيه توانين سدنا أما وانين في عين يراها هرت ولا على وحويان قف عن مسلم مدينة إلاوي إن محيه تجبر قيمة هذا إن جرنا حنون نوي ولا على een adiguna walaal ilaahay caafimaad taama ha ku siiyo een waxaan aaminsan yahay walaal qof kasta ama reer kasta ama dad kasta waa ku jiraan walaal qof xun iyo qoyan maxay heetay qof oo ma garanaysa aan wanaagsanayn waa ku jiraa marka waxaan aaminsanay walaal inaan reerkaasi baan aaminsanahay een aan walaal qabiil uma eego aan xataa nafteeda aka ay dhexdo xataa nafteeda anu qabiilkayga ma eego isagana qabiilkayga anigu maxay ku fursanay islaam baa ku fursanay walaalow xafid quraan baana hay maxaad ugu diideysaa buuxa mana qoodi war kumay wala xaqul war heede horta imu sheegay xataa haddu hotel leey haddu wax anigu waaba sii diidi lahaaba laakiin waan garanayaa nin maal qaba fitnad maal ku waa fitna ma ogtahay haddu ii sheegay imu sheegin ba lacag yar ba lacag yar ba lacag yar ma qurbaa kaga imid waxa ku war laba heer haddii markaan u yiri maxaad ugu diideysaa xafid quraan baana hay barkaas aanari bilow baari وكرهي انك كاكتي باتي كلمة دا كوي لا سكون كو حفصانيا
كتاب كإلهي حفظتها كو قادر يا بابوري أنك ما يلي لهيني كتاب كإلهي حفظت هاي أنا كو قادر يا بابوري سو ما absolutely قرريسي ما كانت سبحان أقول الله. هاي العكس هذا مصروفي هذا بلا مهر لا بحث أيام لا ده سير نوكل مصروفي لا بابا يدا ما كانت أقول سبحان العكس الله. يرو قربان كذا إيمت أيام دد إيمت الله صعبة دوني نعينا مشروع يرى كدوبي كسامي شنو حد أبن قران يونو مال قبيل يعني وابلسكي إيجي لهذا أنا بقى يجري لها الشك يوحنا يجري لها absolutely ولا لكن إنا كان كل بهر ير ها كل بهر بوي سو جوك سنة دس وانا وحنا نقول سو أركي أنا وانا هنا يروح سو أرك بنا بوك حد ومرة دي قف في سبحان الله وقف صومالي صومها صومالي لأنه سير كمان روبين بوحيالا كمان روبين بإمك حنا بدي وحنا كمان روبين مركا ودي وحنا يدي دو حبا ما بنجلين بس سبحان الله لكن ادني إلهي فرصة دو سيو مركز تبغى تاجي سؤال ووديني وارسل أنا وام حد وار هوتيل كله هذا قصور كله ده سوا وام حد وار أرض إسكان نقو إلههم بقيت هذا توفيق من عند رب العالمين بيهاي سبنا فرصة ده وهيستي وإلهي ده سبحانه لما أنت مخاطب كتاعي فرصة ده وهيستي حتى دو ير جعل هذا إنه دب نقضه أنبأ وام حد هذا حتى مرجع رتو دعدي وكان يقول لها لكن و إن أنتي أريد إري إن أنتي إري كربها هل كان كربها قحوتي قحوتي أنا وحكي فهمي أنا ما نقال حتى قحوتي بوحوي هاي ما نقال لك عربها وحي هاي ما نقاله يا لكن أفر سنوات نهار كاسي كو قادتي أفر سنوات وكان أنا إنتال محالي دعوة دي بوك لعيني إلا حمر أنتبي أيامي فرماجو يا هذا أنا محا هذي رئيس كورا فرماجو هذا أنا مركي دبالة محا هذي أن صوب بحول يقول نيروبي تك أو إنت أنتبي وحاصل الخرج كاسول الساسول محا هذي كل باب باصبور جديد كل باب محا جديد يا والله الحمد لله على كل حال الحمد لله ولو على نور الحمد لله رب العالمين سوقنا ونور يا ولو على السعي وانا اسألك ان شاء الله الو الو إن سنة إز كورستين إن سغاشن مس سغاشن إيو هل قبل دب وير نقول على سنة كده كورستين لا لا عفوا تامس ما يمقلب محمد أي نادر لا بشي شباب بشي شباب وسنة كه واكو ما عليا واحد 2008 لابد كوني سيدي بشي شباب لماذا يكون يستيد بشي شناد؟ وهي لماذا يكون يستيد بشي شناد إيه دي سكور ستين؟ قبر داس مركا أي وده تشوغين ما يعني ما كوش يعني إيه قبر كلو إن إن أو قبر كلو قبر كلو سكور ستين أو أما مركا تشي كذا دبب بعد إيه ند حنونك أو قبر كلا قصة قاضية وحى مكله وده يجي يهلك حنونك وجيمي مركا أذوق حنونك سكور جاته ولا عارف. قلت مو كوش يعني ده مو كوش يعني بده مكوش يعني ماي سبب هو يدي فرصة ما ده هالشيء بده هاي وح قال لي وح إيش يعني ما جرتو ماركي المحاية ده قال يقول يدي هوتيل هوتيل بقوني قالي مارك هوتيل بقوني دي قالي أي محاية ده أبي يقول أنا كيف فرتان بده مع سيد ده وح اللي سوق ورتو وطن حنوستي قول كيف ده بدي وطن حنوستي مارك هذا الواسي سوق إيه جي سوق بعنا لي هادين محاية ده أسمع ما طبعا I don't care أنت كدي بالحنوستي هادين محاية ده ولكن مشكلة ده هو يعني يا أرتب بيل لبوا يكبر لبوا يكبر marka hotel ka soo leeyo laba week dabadeed laba week gudahood bad ku xanuusatay ha laba week dabadeed baa ay maxayday xuqaan bilaabay iyo waxa horta daqasada youtube ay ku jirtaa ma ogtahay oo in ka tan ku sheegay caawa dhameeyeen laana part 1 ana horta ina tiro dumar ilaa khair siiyay ina ma kalaba wallahi way daaleen daaleen saanu maxayda magaranaysa daqasadu waxay naga qaatay part waxa soo dhin markuu taan sameeyay part 1 iyo part 2 iyo magaran sawir dheer tahay oo ma koobi karto yani xanuunka maxay hada waxa la soo marayaa in maxay hada laba week markuu gaatay ma aroos inta maxay hada oo aan u daba socdo kulba aan ugu dhaar iska laha warmay fasax ma haysto soo noqo maxay bisha tobnaad oo ugu lahamay hadana dhaqtay fasax kale ka dalbo hadana habeenkii habeen qoraa taa soo kiree warba maxay hotel ka dalbo taa soo kireysay hadana hotel ki dhaxdiisa bagaranaysa in ha kulba sidoo maxay hada in kulba u meel dawad dhigay warba maxay waxani hadana maxay hada iga noqday dhaqtaradii intay la galeen saddex bilood aan maxay dhaqtar ka kulba meel kulba dhig nooc kasta laga qaadayay way yaabaneen iyaguna gabadhii carruurta imka maxaa helay ila wuxuu dhimka iska soo qaadanay dhigigii maxaa dhacay.